کوئٹہ ءَ مروچی بسنت ءِ تہوار روایتی جوش ءُ جذبہ ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ انتظامیہ ءُ پولیس ءَ ہدایت شنگ کنگ بوتگ کہ شہری بسنت ءَ محفوظ ءُ پرامن انداز ءَ بہ منائیناں۔ بسنت ءِ موہ ءَ ہوائی فائرنگ ءَ چہ مکن کنگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ نزیک زمین چنڈ مارگ بوتگ۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.2 ریکارڈ کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین ءِ جہلانکی 33 کلومیٹر بوتگ، جبکہ زمین چنڈ ءِ مرکز خضدار ءَ چہ 75 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ژوب ءَ قبائلی عمائدین ءَ چہ تران کنان ءَ گوشتگ، مہلوک ءُ عمائدین ءِ نیمگ ءَ جوانیں وڑ ءَ وش اتک کنگ ءِ منت وار آں۔ بلوچستان ءِ سروزیر ءَ ضلع شیرانی ہلاس کنگ ءِ بابت ءَ گردش بے بنیں تاثر رد قرار داتگ ءُ گوشتگ کہ سرکار ءَ چشیں ہچ وڑیں فیصلہ نہ کتگ۔ چیف آف ڈیفنس اسٹاف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ سعودی عرب ءِ دفاع ءِ شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک سعودی اسٹریٹجک ءُ دو نیمگی دفاعی سیادی گیش مھکم کنگ ءِ سرا گپ بیتگ۔ ایف سی بلوچستان ساؤتھ ءَ گرلز کیڈٹ کالج تربت ءَ جنوبی بلوچستان ءِ ورناہانی واستہ روزگار ءِ موہ ءِ بنگپ ءِ سرا کیچ ءَ سیمینار برجم داشتگ۔ سیمینار ءِ مول ءُ مراد ورناہاں روزگار دیگ ءُ آہانی کاروباری رجحان ءَ دیمروی دیگ اِنت۔ قلعہ عبداللہ ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا سلاہ بندیں ملزم ویل ءَ پد تچگ ءُ روگ ءَ سوبمند بیتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد ہندی مردماں مزنیں کچ ءَ بار زرتگ۔ تربت ءَ ایف سی ساؤتھ بلوچستان مکران اسکاؤٹس ءَ چیریں ہال رسگ ءِ سرا کاروائی کنان ءَ پنجگور ءَ چہ تربت ءَ روکیں شکی گاڑی داشتگ ءُ پٹ ءُ پول کتگ۔ سیکیورٹی کارندہاں منشیات دزگپتگ ءُ ڈرائیور دزگیر کتگ۔ کراچی ءِ دمگ مشرف کالونی ءَ تیرگواری، زالبول ءَ ہوار سے مردم بیران، یک زالبولے ٹپی، لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی حوالہ کنگ بوتگ۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا ویل کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔